پيٽ ۾ ڪتا ڀونڪدا پيا آهن، هوٽل تي هلي يار ماني ته کاراء. روز روز منهنجن پئسن سان ٿا ماني کايو، سڃا ڪنهن جا جا ڪنهن مهل پنهنجي جيب ۾ به هٿ هنيو ڪيو، پاڻ به ته کايو نه ماني مون کي به کارايو. موڳا اها ڪهڙي ڳالهه آ، هاڻي تون ليکا ڪيئي ته اڳ نه دوستي ڪيئن هلندي پنهنجي. هاڻي ائين ٿا ڪرون، پرچيون ٿا ٺاهيون، جنهن جي نالي جي پرچي نڪتي، ماني جو بل هوٽل تي اهو ڀريندو. هه، نالي جون پرچيون ٿا ٺاهن، منهنجو نالو نڪتو ته پوء ڪيئن ٿيندو؟ ٽي پرچيون آهن موڳا، منهنجو نالو نه ايندو. موڳا ڇا سوچيئي، ڇو پنهنجي ليکي بڙ بڙ ڪندو ويٺو آهين؟ ڳالهه ته توهان وڏي مزي جي ڪئي آ، پوء وارو ڪيو ٺاهيو پرچيون، ڪهڙي خبر توهان سڃن جي جيب مان پئسا نڪرين ۽ مان ڍؤ ڪري ماني کايان سو به فري ۾. پوء موڳا دير ڪهڙي ڳالهه جي آ، هاڻي ٿا ٺاهيون پرچيون، هاڻي ٿا لکون نالا. وارو ڪيو ڊگهيون ڊگهيون پرچيون ٺاهيو، کڻندم مان پاڻ. هي پرچيون ويون ٺهي. ته پوء مان به ويم ٺهي. هاڻي پرچيون هيڏي ڪيو ته مان پرچين تي پنهنجو دم درود ڪري وٺان، پوء پرچي کولينداسي، مانجو نالي واري پرچي ڪونه نڪرندي. تون جادوگر آن يا فقير بابو آن، تون دم درود ڪندين تنهنجو نالو پرچين تي ڪونه ايندو هان. ڏيويس ڏيويس موڳا هي وٺ پرچيون هي وٺ. يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان. لا لا جيترو زور لهڻو ٿي لا، پنهنجا هٿ پير ٻئي هلا، هل. يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان يا ڦٻان. اچي ڀئو دم درود ٿي ويو، هي وٺ پرچيون ڪڍ هاڻي. بک لڳي آ ڏاڍي، پيٽ ۾ ڪووا ڀئي ٿا وڌائن، پرچيون وچاڙ. آ موڳا کڻ پنهنجي پرچي. بي موڳا بي، پرچي هتي نه کول، پهريان هلنداسين هوٽل تي، ماني کائينداسين، پوء پرچي کولينداسين، جنهن جو نالو نڪتو بل اهو ڀريندو. انجي تسلي جي لاء پرچي کي تون نشان لائي ڇڏ، اتي هلي پوء پرچي کولينداسين. ها ها تون پنهنجي پرچي تي نشان ڪر پهريان. ها نشان ٿو ڪيان، پهريان تون مان کي پين ڏي نه. آهي وٺ پين. هي نشان لڳي ويو، پهريان هوٽل تي ٿا هلون، ماني ٿا کايون، پوء اها پرچي کولينداسين، جنهن جو نالو نڪرندو نه، بل اهو ڀريندو ماني جو، اونئن به مان ان پرچي تي دم درود پنهنجو ڪري ڇڏيو آ، مانجو نالو اونئن ئي ڪونه نڪرندو، يا ڦٻان يا ڦٻان. شو. ڀوڳا، وارو ڪر، ماني جو آرڊر ڏي، هاڻي گهڻو انتظار نٿو ٿئي اسان کان. آرڊر مان ڇو ڏيان، هون به مان دم ڪري ڇڏيو آ پرچن تي، مانجو نالو ڪونه ايندو، آرڊر توهان ٻئي ڏيو. آرڊر موڳو ڏي يا پاڻ ڏيون ڪوئي فرق نه پوندو انهي ۾، پئسا بل جا اونئي موڳي تي ايندا، او هوٽل وارا جلدي ماني کڻي آ مرغي سان گڏ. گهڻي عرصي کان پوء ٻه مرغا ڦاسايا آهن مان، پرچن تي اونئي مانجو نالو ڪونه ايندو، ڇو جي مان دم ڪري ڇڏيو آ يا ڦٻان يا ڦٻان، مانجو نالو اونئي ڪونه ايندو. سيٺ موڳا ڪا ٻي شيء جي ڪا ضرورت هجي ته پوء حڪم ڪجين واهه. ڇو نه جيڪي شيء جي لوڙ پوي نه اسان پاڻ گهرائي وٺنداسين ۽ تون هاڻي وڃ اسان کي ماني پاڻي کائڻ ڏي. ائين توڏا ڦاڙي ڇا ٿا ڏسو؟ ماني اچي وئي آ، ماني جا گرا هڻو، ماني کايو. بل جا پئسا اونئن ئي توهان ٻنهن کي ڀرڻا آهن، نه ته مان شروع ڪيان ٿو ماني. وارو ڪر ماني کاء، هي گنجو ماني کائي ويندئي سڄي، وٺ. مان توهان ٻنهن جا هٿ ڪونهن ٻڌيا، وارو ڪيو کايو، ماني ٺري ويندي. کائي ڪيئن ٿو، ڄڻ خبر پوء لڳندي جنهن مهل بل جا پئسا ڀريندو. کاء کاء. وڏي ٽيسٽ آ، اهڙي ماني مان ڪڏهن شادين تي نه کاڌي آ. ڏيو خبر، هاڻي پرچون ڪڍان مان؟ ڇو نه ڪڍ پرچون. ها هي مان پرچون کڻان ٿو. هي ڏسو، هي اٿو نشان واري پرچي. ڏيو خبر لنبو، پرچي کولان؟ جلدي ڪر بس. موڳو، موڳو، ابڙي ظلم ٿيو. ڇو پريشان ٿيو آ، ڇا لکيل آ؟ يار پرچي تي لکيل آ موڳو. موڳو. هاڻي تون موڳو موڳو ڪر ويٺو. اس هاڻي اهو بل هوٽل جو ڀريو آ، اسان وڃون ٿا. هاڻي ڀڄ ته ڀڄ جتي لا ڀڄ. هن پرچي تي منهنجو نالو موڳو ڪيئن لکجي اچي ويو؟ مان ته انهن پرچن تي دم ڪيو هو يا ڦٻان يا ڦٻان. هاڻي ٻي پرچي ڏسان ٿو ان تي ڪهڙو نالو لکيل آ؟ هه ان پرچي تي به موڳو؟ اهو وري ڪيئن ٿي سگهندو آ؟ ٻي ڏسان ٽيجي پرچي يار. موڳو! اهي کوٽ ڪري ويا، هاڻي ته لٽجي ويم، برباد ٿي ويم. موڳا! هاڻي بل جا پئسا مون کي پاڻ کي ادا ڪرڻا پوندا. موڳي جي مار، غم لاچار. مان.